ناظرين ڪراچي يونيورسٽي جي وين ۾ ڌماڪي بعد باهه ۾ سڙي فوت ٿيلن جو انگ وڌي چار ٿي ويو آهي جن ۾ ٽي پرڏيهي استاد به شامل آهن ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪري رهيو آهي مهراڻ ٽي وي جو رپورٽر قمر ميمڻ جي قمر تفصيلات کان آگاهه ڪجو. جي بلڪل ڪراچي يونيورسٽي جي مسڪن چورنگي تي ڪنفيوشس انسٽيٽيوٽ آهي ان جي ڀرسان وين ۾ زوردار ڌماڪو ٿيو جنهن جي نتيجي ۾ چار ڄڻا فوت ٿي ويا ۽ ٽي ڄڻا زخمي ٿي پيا آهن پوليس ذريعن موجب فوت ٿيلن ۾ ٽي چيني شهري جن ۾ ٻه عورتون به شامل آهن ۽ وين جو ڊرائيور شامل آهن زوردار ڌماڪي سان وين ۾ جيڪو آهي باهه لڳي وئي اطلاع ملڻ تي فائر برگيڊ ۽ ريسڪيو جا ادارا جيڪي آهن اهلڪار موقعي تي پهچي ويا، وين ۾ لڳل باهه کي جيڪو آهي وسائي فوتين ۽ زخمين کي اسپتال منتقل ڪيو ويو آهي، پوليس ۽ رينجرز جا وڏا اٽالا جيڪي آهن ان وقت موقعي تي موجود آهن، علائقي کي ڪڙو چاڙهي جاچ جو آغاز ڪيو ويو آهي، ڌماڪو ايترو ته شديد هو جو ان جو آواز پري پري تائين ٻڌو ويو، جڏهن ته آس پاس جي عمارتن جا جيڪي شيشا آهن اهي ٽٽي پيا، وين ۾ ڌماڪي سبب ڀرسان موجود موٽر سائيڪل پڻ مڪمل طور تي تباهه ٿي ويو آهي. ذريعن موجب پرڏيهي شهري جيڪي يونيورسٽي ۾ چائنيز زبان پڙهائيندا هئا اهي هاسٽل کان وين ۾ ڊپارٽمينٽ طرف وڃي رهيا هئا ته رستي ۾ جيڪو آهي وين ۾ ڌماڪو ٿيو. بم ڊسپوزل اسڪواڊ جا اهلڪار ۽ سي ٽي ڊي جا آفيسر جيڪي آهن هن وقت موقعي تي موجود آهن ۽ شاهديون جيڪي آهن اهي گڏ ڪري رهيا آهن. ناظرين کي ٻڌائيندو هلان ته انهي حوالي سان additional I G Karachi Ghulam Nabi Memon صاحب سان اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي ۽ ان جو چوڻ آهي ته خدشو جيڪو آهي نه اهو خدشو ظاهر ڪيو آهي ته اهو خودڪش حملو ٿي سگهي ٿو ۽ برقعو پاتل عورت جيڪو آهي ان ۾ ملوث آهي ته ٻئي پاسي جيڪو ڊي I جي اوڀر آهي ان ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته في الحال جيڪو آهي خودڪش حملي بابت حتمي طور تي ڪجهه نٿو چئي سگهجي بي ڊي ايس اهلڪار جيڪي آهن اهي جاچ ڪري رهيا آهن ۽ انهن جي رپورٽ کان پوء ئي جيڪو آهي حتمي طور تي ۽ جيڪو ڪجهه ان جي نوعيت بابت چئي سگهبو. ڊي I جي اوڀر مقدس حيدر جو چوڻ هو ته سي سي ٽي وي فوٽيجز به موجود آهن ۽ انهن کي به جيڪو آهي چيڪ ڪيو پيو وڃي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جيڪو آهي واقعي جو نوٽيس ورتو آهي. وڏي وزير آء جي سنڌ کي فون ڪري واقعي جي فوري جاچ ڪري رپورٽ پيش ڪرڻ جي هدايت ڪئي آهي. وڏي وزير ڪمشنر ڪراچي کي به واقعي جي جيڪو آهي تفصيلي رپورٽ پيش ڪرڻ جو حڪم ڏنو آهي. مراد علي شاهه واقعي جي حوالي سان. وزيراعظم شهباز شريف کي فون ڪري تفصيل ٻڌايا آهن ۽ وزيراعظم پاران جيڪو آهي سنڌ حڪومت کي هر قسم جي تعاون جي يقين دهاني ڪرائي وئي آهي. جي. قمر اوهان جي مهرباني.